وشیاں دوستو سکیاں ہمراہ نونت، وشیاں دوستو سکیاں ہمراہ نونت، زرچنے ہمل ہچ کسی دوزواہ نونت. درو تو گلیں دراوات شرف مند گوشدارو کا شما گوشدار ویت ریڈیو تربت توارا میڈیم ویب 982 کلو سرا یہ توار کے گونگوان کی موجاں پیدا کے پشمہ پر جگائیں تی توار ہیں تو شمی دوست شمی دوزوا عربی بلوچ بزان کے رہی بخش بلوچ ہے، رہی بخش بلوچ ہوتی کل گوشدارو کنا اے مراگشی تو کا واشد گوشی دشت و سردشت بلیدہ زامران پروم کنجو روشا بالگتر کی کور شادی کور یا کی بی بی کنجین گوادر اندو دمگ کلانچ ایدگا اندو دمگ یا کی بی بی فاضل مندو تون نظر آباد و فیاباد یا کی بی بند تربت کشپانا در جاگ کشو نشتری و محمد دوستان منی ملنے چی بڑی باری سلام اما سلام کہ مہر و دوستیا چی چکار زندگی کیستے مہر نامے وشی نامے شادکامی نامے یکی دنیا کیستے وش کنگے نامنت زندگی کیستے یا کنچی سفر کیا یہ تو کا ترا کیستے بازیں گم و گڑتی ہڑینا بازیں کیستن طرح وشی کیستن سکباز وشی دیں پا وشیہ کیستن سکباز غرور مبو گم و گڑتیاں کیستن صبر اللہ پاک ترہ امتحان گیا نسرا صبر او فار علمیند شرف مندہ آئی مراگش کے شنگو تالان بوگائیں مراگش پاک واجہ جلیل احمد تکنیکی کمکار ای ساتھ و دمانہ کے ہمرداری کنگائیں پردہ پشتہ نشتہ نظیر حسین صاحب اور شیچ عبید عبداللہ میں ڈیوٹی افیسر ہیں اور ای مراگش کے شنگو تالان بوگاں واجہ عبدالحمید شاکر سرکماشیہ بلشی بزرائی کے ایچ پی ٹی سرا کے ٹیم نشتہ بشمائی شنکاریہ شنگو تالان کنگایا درسیں ورنہ ہانی منی گندل جوہلان کیا منتا گریں منی نمگا چیانا بڑی بارے سلوٹ سلام روچ مروچی کیستیں دوشنبہ روچ سال 2023 و جنوری 2023 رمز 2023 سال یک ماہ اولی ماہ 23 روچ گوست کسا سما نکد گپ تران ما بازیں کنے ما ابرحال گپ گال بازیں انچی من کے چشمہ چما سکھ گئے جہد و کوشش تک کنے دعا مشی کہ اللہ پاک ما کیستے میں گوشداروک نادروان ناچاک اللہ پاکانا وش بکن پریشانا اللہ پاکانی پریشانیاں دور بکن آہانی کہ مردمی چی دنیا سفر کتا شتو یہ اللہ پاک آہن آئی درجاتاں بلند بکن میں ما گوشداروک کے چکا سانی تو کان اللہ پاک چکا سانا کامیاب بکن سرجمی دنیا ہے تو کا سرجمی دنیا ہگا تو بچارے صرف ایو کا یک مردمی تی زندگی ہے تو کا بدلی آورت کت کن تبدیلی آورت کت کن مردم بس تی جندند تی وجودند تی سوچند تی فکرند کے بدلی آورت کت کند ما گپترانا ہمیورا دیم تیرا بریں میں کستے بازیں حبر استان مراکش باہر جوڑ با میں بلے مروچی بون حبر کستے یک بطلی کہ آہم یک سکینی دانش یک سوجی دم بطلی چو ایوڑا ہیں کہ سر بزو بزیبو شو بانے سرے بس یا کوہ سرے بس اسی پشدر شما چی اسی چی ای چی مارا شون دنتے ما بازیں حبر کنے بلے ہوتی زندگی ہے یو کا صرف تو تی جند ذات تی وجود آئیے تو کا بدلی آورت کت کم تو اے مسمج کے تی زندگی تو کا دیگه یک مردمی که تو بدلی کر البته زنده سفر تو کا تی استرگل استان تی کستن جهد استان یک مردمی تی کمک کا کت کن تی هلپا کت کن اون تو کستن هم کوپک بود کت کن آ دوست یہ شکلا بھی آ کستن دوزوا یہ شکلا بھی آ کستن سیاد و وارث یہ شکلا بھی آ کجام دروشمی بھی بود کت کن ما خبر والا دیما بھریں شما ہمارا میسج کت کنے وتی حیالو لے کہاں پا ما درشان کت کنے میں گوان کوئی نمبریں کہ شما ہمارا میسج بھی کنے 0-3-0-0-8-0-5-8 بزن کہ 03-007-0-8358 دومی نمبریں 0-3-0-1-7-5
03011 بزن کے 0301375061 ادھر گتا مگا پتران کنے ابرو حال کنے بلے یہ ہم بلوچا گوشتا کہ اکلا چکار اندگو ملا نواب رگو اکلا کارنے اور اکلا رگو ملا نواب چوڑیں کارنے. اچھا دانا ہرا گوشے نادانا گوشے بھی دانا بگوشی زنا منا نادانی یا چی کرتا یا چی کتا ای گپاں گالا حبراں ایک استیں سمجھگ لوٹاں پاہمگ لوٹاں زانگ لوٹاں ما رویں یک باز وشیں ایک صوتی نمگا صدا بہار صوتی میں گشت کنے استاد عبدالعزیز توارا میں اما مردم کے کوانی صوت لوٹاں کوانی صوتانی گوشداروں کے گوشدارک جانا دوست بھی آہانی لوٹو کہانی شیدائی عالم اشیا دوست بداراں کلیں گوشداروں کا واسطہ منی نمگا چیا ولی صوت ارکس کے گوشدار گئے ساتھ دمانا ای صوتا دل گوش کنے یک کسانو کم بچکن دی وطی لونٹانی سر بیارے او گوری چھم وطی کستیں زور سرائیں تربت وادی کے مردم در کے ڈننا چو سردیں کہتے ہیں گوڑا کے رکشا ہم سردی بھی سردی کوشش بکنے گرمی ورگ برے روچے کستیں سرا منندے روچے سرا یک شہریشے کے شمار گرمی رسی دو میشے کے وٹامن ڈی میڈیکل گوشی کسیار کے وٹامن ڈی کمی کستیں آچا روچا سرجم بھی پورا بھی وٹامن ڈی کمی بھی اکثر کستیں جوڑ پاد دست ہڈ کستیں انسانے درد کنا گیشتر ریسرچ ہمیں ہوتا کہ یہ وٹامن ڈی کمی بہرحال خیر میڈیکلی ایک سکینی گپے ما ڈاکٹری نے انچو مارا کستیں علم نیستیں بلکہ میڈیکل اسٹوڈنٹ یا ڈاکٹر مارا گوشدار گا بہتر کستیں سمجھن زانا و ما کستیں ستار بلوچ عبدالستار بلوچ استاد عزیز بے بخشے یک سوتے کائے کندانا و لے لڑیاں لا دستان بندانا لے لڑیاں لا جی یک بری پدا واشت کنت عربی بلوچ شمارا یک باز وشیں صوت استاد عبدالعزیز توارا تی شیرانی کر لی اور لے لڑیاں لا دل میں نجلی اور لے لڑیاں لا. راشد دیدہ روشی کاپریں دیدگام بیدار وتی ساہتی ول کے من نماز کنا کاپریں دیدگام بیدار وتی ساہتے دل کے من نماز کنا شرطریں دین و مذہبی داراں کے در پدرباں گرداں واز کنا سرکپاں ننداں درد دربارا دعاو نیک منترا باز کنا. شرف مندہ مروچی ما یک بطلی ایر کرتا پشم واسطہ یا یک بطلی پشم آورتا یا بطلی ایر کتا کہ سور بوزی بود شورت بان سرے بس یا کوہ سرے بس چیزیں میسج ہاں مراک باہر جوڑ کنا شمیں میسج شمیں سر و سوچ شمیں دورین دانک پاما باز ارزش دارم کم مناسک باز ارزش دارم ملے کوشش کنے یا جہد بھی کنے کہ ہوتی میسج ہاں کمو چدراج مکش کہ واد سک باز کم من نصیب اللہ کلانچی اچے تو نوشتہ کتا عربی بلوچ چھونے تو ماشاءاللہ تو دیوان دوست داشتا تی باز منتوار سر سلام سر کا بانک مہرجان بچکند ہانی بلوچ بانک زیبا زیب ماپری جمکی محوش قاضی سمیہ بلوچ بانک پریگل دشتی اشیچی عبید تو دیما نوشتہ کتا کہ آپرین سری کلگی دردانک بالگتری یار گل دشتی تو سلام دیما داتا بانڑی سناگل نسیم دکاندار لوٹ عادل شہاز اما منا گلیا بدے عادل شہاز ہے گلیا بدے اچھا پا بانک زیبا زیب و آر بلوچ تہی نام عربی بلوچ عادل شہازہ علامہ مراکش باہر جوڑ کا اما منی خلا نوشتہ کتا تو اللہ پاک شمار شاد بکا آباد بکم عالم تراتی زامران اچھی تراتی اچھی نوشتہ کتا سلام رفیق
جاوید شعیب محمد حسین ناصر صوت شاکر زامرانی توارا شاکر زامرانی ہم راکش باہر جوڑ بھی تھی باز منتوار گون دل جولان کیا نیمتر ہمارا میسج روان داتا کمر بدل پسنی ریک پشتا چی ریڈیو کلب سلامت باتیں عربی بلوچ مدام تی دیوان چو شادے وڑا وشا تی باز منتوار گون دل جولان کیا تو دل گوش ہے. اچھا بعض مردم استا غریب اتگا پاکا شر نوکری داتا بس گشم بس منا مردم پجا نیاری سلام بدے. اچھا تو گشتک بطلے پشت رمشن سلام بدے نثار میجر انور بلوچ ایرون کی ایوب شاہ جاوید جان الہی واحق امزا گنج بخش جمال لال دیدار صالح وفا آصف مراد آفس ساجد صوت نادر بکا نسیمہ سبزل نامہ لبخش کوثر کریم بانک شاری نامہ صوت دیمے روتے ہمیں تئی کستے بانک گوہرانی نامہ کی تو لوٹ کرتا عادل شہاز منی خلا ساڑی ما اے صوت ہے نمگر میں صوت اچھی پت پتا کانش میں میسیج استا مراک سے باہر جوڑ با ہمارا میسیج بکنے 0 سے 0 0 7 0 0 8 سے 5 8 سر دو نمبر 030137 50611 صوت عادل شہاز ہے اوشی پاد زامرانا چیکس مارا دل گوشن شاکر زامرانی ہم مرچی مراک سے باہر جوڑ بھی میں ودارہ بے بزوا بوزی بو یا سور بوزو بوزی بو شکوہ سرے بست یا بانے سرے بست اے باطل پوشترہ شمارا گوشن شما ہمارا بوشے دل گوش کنی سوتا پدا کائیں گو شما ہم پتو ہم تران بے جی گلے راج جک پر پدا شمارا واشد کن تاروی بلوچ مراگش صدف توکا مروچی میں ایک بون حبر ایرکتا باطلے بلے اللہ پاکا انسان آرا سے چیز داتا گا یکی و دو گوشی داتا گوش دارگے واسطہ گوش دارگ گوشن کو گوش داری دومی کیستین دیدوک چم داتگن تے چمنگو چاری او سیمی یک زبان داتگی کیا یہ سرا آبر کن گپ جان گال کن گفتار کن گال گفتار کیستن او گوش دارگ کیستین یا چارک کیستین عمرہ وعدے کے گوش دارے صبرو او فارگن گوش بدار او چمنگو چارے رحم دلی گو رحم کنو کی چمنگو بچار او زبان آگو گب کنے اما وڑا گب بکن زبان آگو مہر و محبت زبان آگو گب بکن گڑتی زندگی تو کا تبدیلی بدلی کہتیں چارگ عشقنگ گوشگ اس سین تی زندے تو کا یک مزنی ارزشتی دارم گوش بیدار گوں صبر و فارا گوں برداشت گوں بیچار گوں رحم دلی نگاہ رحم میں کیا تو کا رحم میں بھی چارگے دیدو کنگوں بیچار او ابر بکا مہر زبانہ گوں بلے مہر زبانہ کیسر پت بھی کس چیا کے مہر جند وتی گڈی سیمسرا سریں باہتے کے نکنت یاری چکے گلگداری بلوچا گشتا مدیم تراش میں میسیج ہمارا حق باہر جوڑ کنے ادا ہمارا میسیج بزن کی گواتی کلو روانہ تھا ایاز اسرت نوشتہ کا سلام عربی بلوچ تو گشتہ دیوان وشیں زندگی اللہ پاکے مزنے نعمتی زندی تہا اروڑیں جی رکایا انسان بائدیں جوہد بکم پریشان مبا ہر کسی پشتا ہر سکی پشتا وشی ہی گو بالکل تو گشتہ کے سلام درستین گوشدارو کا نا لوٹ تنویر نظر توارا نادریں درستین گوشدارو کا نی نامہ تنویر نظر مراک شپاہ جوڑ بھی بالکل ہر سیاہ ہو تہاری شپی پشتا یک روشناہی صحبے وتی باما دنتے مارا جنید نور چا شہیدوں پا میں باز جوانے گوشداروں کے گوشدارگاہ میں براس میں دوست میں ہم گنگل میں دوست تیرے مردم جنید جان پر اللہ پاک وش بکن سلامت بکن دراہ بکن ہمیں وڑا لنٹانی سرطی بچکن قائم و دائم ببا. اچھا دیم تیرے بازارہ من عرفان ناز السلام علیکم سر عربی باز وحدہ چی رن مرچی تی شہادی آوازہ گوشدارگان گپان من گو دلے ارمان و نیکی واہگن ترہ واشد کنا تے باز منتوار یہ تی مہریں کہ مارا کیستے ان چدورہ چی کشیدہ کاری شمع مہریں
تو اشتا مراگش صدف لاجواب انت میں واہگانی منزل سک دور انت اے زندے یک بے وفائیں ہمراہی ہچ زانگ نبیت کے اے بے وفائیں زند مردمہ کھجا دروہیت ہمیں لوٹ میں لوٹ نبیل قادر توارا دور منزل واہگانی میں بہار زہریے پیر بندے بہار زہریے پیر بندے دور منزل میں واہگانی نبیل قادر مراکش باہر جوڑ بھی سرجمی گوشدارو کانا سلام سلام سربتن تی باز باز منتوار گوں دلے جوہلان کیا. اچھا اسی چی عبید شم اور ماڑا چی عیسیٰ مراد نبشتکنت شہری امائند کے دروگ نبندی شر مردم مدام راشت گوشید ای دنیا دروگی بازار انت مبارک ترا چی چی منا چی چی گوشان انت یہ دل چوک کان چی آدین کا پرشان انت دیمتر صوت بزن کی پرمائش شاکر زامرانی ہے. زامران چی ہر قسمہ را گوش دار گئے زامران ناگ نوانو تراتی یا کی بی بی دشتک کے گڈی سیمسرے مارا او دا چی ہم گوش دار بھی درسانی واسطہ یہ صوت رو گئے اسپیشلی زامرانی گوشدارو کنی واسطہ دشتک ناگ نوانو اتراتی ہے. جی گوشدارو کنی پھر پتا ہوا شتکن تاروی ولوچ شمارا مراگش صدفتو کا راشد دی دروشی وائے دریا دلی کے نماریت ہچ وائے دریا دلی کے نماریت ہچ پلیں سیتو نپاں زندگی ہے گلیں وائے دریا دلی کے نماریت ہچ پلیں سیتو نپاں زندگی ہے گلیں وادی لڈان بیت شہر ماہیم پری وادی لڈان بیت شہر ماہیم پری میزان میزان میں کھیتو دیما گزید گون زہیران دلے چول مستنت گشے گون زہیران دلے چول مستنت گشے درد زیمر بلیت شہدیں کوکو بجنت درد زیمر بلیت شہدیں کوکو بجنت آہو زاری کننت دار بلبل دروہیں آہو زاری کننت دار بلبل دروہیں وائے دریا دلی کے نماریت ہچ وائے دریا دلی کے نماریت ہچ. شرف مندہ رمش میں گواتی کلوہانی نمگا کے مارا یاد کرتا شماوتی دورین دانکا پموا شنگو تالان کنگئے بازیں گواتی کلوہت کا مراکش باہر جوڑ کنگے جہد و کوشش لکنا من سمیرہ کلانچی سلام عربی چھونے تو پروگرام لاجواب انتی باز باز منتوار سلام برسی منی پلین دز گوھار سمیہ اچھا اشیچی عبید مہر جان بچکند ریحانہ گل آنی بلوچ زیبا جان ماہ پری جمکی پری جان دشتی حلیمہ کلانچی نصیبہ جان کلانچی جیگل لوٹ عظیم بلوچے تو منا دوست بے سک منا دوست بے نادر پا منی سمیہ جانے نامہ تی دستگوار سمیہ نامہ علامہ عظیم بلوچ مراکش باہر جوڑ کرن تاکہ تی لونٹان سرامی وڑا بچ کندی بے من ساجد خالد چا بل نگو رچی سر مراکش باز دلکشند گون تی شوقین سر پدیاں تی سر سوج پمی واسطہ قابل قدر اگا ما تی سر سوجا عمل بھی کنے تی باز باز میں نتوار گن دل جولان کیا دستا درت کریں وحد ہرچ وار بکنے دوبر دستا نہیت سلام درسانا وحد قدرہ بکاں وحدہ پجا بیاد. اچھا اسی چی عبید دیمتر ہمارا نوشتہ کنت سابدہ برکت بل نگور اچھی سلام سربیت سلام سر سرمند بات ہے صوبمند بات ہے تو نوشتہ کتا اولی رندن کے تی تھوارا من گوشاں کپگائنت باز وشی بھی تک مراکش گون تی برزانتے گپا براہدار انت ماشاءاللہ یہ تیواتی لائکی مانو ای دنیا آور نائند کے مارا گندگا کیت ای جہان اما پیمائند کے تی جند انت بالکل ایک باز جوہلیں و مزنیں گپی کو ای چیز تی سرا انت کہ تو وتی دنیا چھپیم جوڑ کنے دنیا گون تی چارگو سوچا چے جوڑ بیت منتوار سلام پا درست گوشدارو کا باز جوانے و شر سرپدی میسیج
او باز جوهرلانکین لبز تو بلوچی نوشته کتگا تی باز منتوار دل جوهرلانکیا واحد بالکل بانوک تی گپ راستہ دنیا تو چیوڑ گوازین چشکی منگوشت کے ترا دنیا کس چیوڑ گوازینگی او دنیا تو کا واحد مردم صرف یو کا مردم اماند کی تئی زندگی بدل کت کا تئی جن دن تی وجود دن دیم ترا گپ سک بازاں گلاب پھل دل گلا بالن چ بلبل یا گلاب پھل رحیم بخش نازک باز وشن سوتے دیم ترا ہمارا میسج کتا رحیم بخش یک صوت شاہجہاں داؤدی ہے دل تئیگیں کدی بے وفائی مکہ شیرین گل دشتی تو نوشتہ کتا مار لوٹ کتا مار جوہد کنے کہ شمیں لوٹا سرجم بکنے لال دیدار چا شادی کورا وشن شادی کورا ندارا تو اشتا مراکش ڈولدار تھی باز منتوار گن دلے جوہلان کیا صوتی پلیکم او یار من بے قرار آسمی بلوچی توار او یار من بے قرار شو کہ شما سوتا ما سرجم بکنے شما ناراض ما بگوڑ دیمے سوتے نہیں مگر روئے پتہ کاش میں میسیج مراکشی باہر چھوڑ کنے بیچار بیچنڈ بیگند منند جی شرف مند گوشدار کو ایک بار پدا گون شما ہمتران شما دوست شما دوزوار بھی بلوچ یک پرمائشی سرجم بو میں جو ہمیشہ کہ شما پرمائش ہم سرجم بیباؤ ما مراکشان چو گون شما تابو میلا دیما بیورن تاکہ شما کستے دل رنج مبے امروز سفر کٹی توتی واحدو وتی پاسا دل رنج مکن کسا چارو چی امروز آیا دنیا سفر کٹی توتی واحدو وتی پاسا دل رنج مکن کسا چارو چی امروزہ صدف نور چا دشتا نوشتے کو تو وش گفتار عربی مدام وش شادان باتیں آمین زندگی تی وتی گن تو وتی زندگی تو کا انچین کار بکا دا مرگا چی رند تو ہمیں یاد کنک بے بانک تی باز منتوار گندل جوہلان کیا کہ تم مراگ سے باہر جوڑ بیتے ہمارے شرف بخشاد بل نگور مچی چمنچی مامجان ساکم نوشتے کہاں السلام علیکم مہربانی عربی بلوچ مدام سلامت باتیں چراغانی وڑا درپشا تھے مدتی پد تئی شیرکنے تھوارا گوشن کپگا انت دلا تاہیر رسیت مراگش باز زیبا انت لوٹ نور محمد نور علی توار مامجان ساکم تھی باز منتوار گندلی جوہلان کیا چم نواب سنت دلا توار چم نواب سنت دلا قرار نیت دان کے تئی شیرکنے توار نیت رخسار دشتی بل نگورا چی نوشتکتا مراکش سک باز وشیں منی دعائیں اللہ پاک اساک اسد طبیعت وش بکان سلام ریڈیو گوشدارو کانا بالکل ماضی وتی مراکش تو کا میں ذکر کتگا کہ میں بعض جوان دوست ہو جارچے نے کمپیر ریڈیو شما درو آئیے چی سر پدے کہ زی آرہ کمو شو ایکسیڈنٹی بودتا دام بودتای پادگ کمو انچو کیپچر ہے کمو موچت کا ٹپی بودتا منی حلا مرچیا کراچیا ادھر گتا شتا اللہ پاکا یر وش بکن دروہ بکن سلامت بکن آمین سم آمین شما درو آئیو استا دعا بلوٹے السلام علیکم منی شوکین لالا عربی بلوچ بلشی وزورائی ناکو گوریش تی سرا مکش ماشاءاللہ تی مراگش گو تی وشنگ اپن لاجوابین مرچن سلام پا بدلے شیعہ کے من سلام پہ بدن شیعہ کے من دست گٹ بتگم کسا سلام نداتگ سلامت باتیں منی لوٹ تئی وشنگپ سلامت باتیں شما یکی دو امید رہو کہ استیں فیملی کٹو میں خاندان ہے ریڈیو کی گوشتار گئے شما معاشمہ درو یکیں پتر اس رنشتگم یکی دو امید کسی یاد نکم بزن کے دلہ یاد کرتا ہے اچھا شیرین دشتی نوشتکا السلام علیکم عربی بلوچ مدام سلامت باتیں من نشتگن تی شوقین دیوانہ دلگوشن سلام پا سرجمیں گوشدارو کن سلام سر بتا ما مراکشہ میں اوڑا دیم تیر بریں بلے ما شمیں لوٹ ہم سرجم کریں دیم ترے نبیل قادر کسی لوٹ کرتگا آئی ما کم میں یک دو منٹا شنگو تالان کریں تاکہ آئی دل کستیں وش بھی او مارا کستیں گلگو زاری سرام بھی دل گلگ دارن چا شہر مردمہ مدتی بیت کے گوتا چیرو سرا
جی منی مڑاداریں گوشدارو کا گندل جو لنکیا شما منتا گرن کے شما گما ہم پتے وتی حیال لیکا گما درشان کرنے گئے ماہو دشتی نے بشتکا السلام علیکم برات عربی بلوچ وعلیکم السلام گوہار تو گشتہ دیوان باز وشتی باز منت سلام سرکان انور بلوچ ناز بلوچ بیگم دشتی گل زمین دشتی صوت عارف بلوچ سلامت بات سلام سر بتن درسیں کہ تو لوٹ کو تگم بیگم دشتی ابو کمو گموارم ببو گم ہم تر پیر بی بیگم نام بلوچی باز وش نیمتر ہمارا میسج روان داتا انور بلوچ رم کی نوشت کا ہر ہمک چیز کے گل زمین سرا اللہ جوڑ کرتگ آ بے قدر آئیے قدرہ بیکن پرچکے اللہ جوڑ کرتگیں ہچ چیز بیکار نہ ہنت ہمک انسان مہر طلبگار انت ہمک انسان آگوں مہر بکم چاہ روچی ہی زندہ نفرت ہچ گنجائش نے اس سے نفرت گنجائش نے من ہمیں واسطہ گشت کے ہر واحدہ کستے گوں مہروانی دیدے گم بچا گوں رحمدلی دیدے گم بچا گوں صبر و افارا گوں گوش بدار گوں محبت زبانا گوں گپ بچن دیمترا انور جان تو نوشتہ کو فرمائش عنایت گل سلام پا گل زمین دشتی شیرین دشتی بانک جی گل ماہو دشتی زر نوشت ماہجبین سم الحنیب نائدہ بلوچ رخسار دشتی بانی بلوچ زیبا کلانچی کریمہ بلوچ نائلہ دشتی ہوران گل اقرا بلوچ نوید جان رشیدہ بلوچ مہر گل ماسٹر دوست محلب وفا معذب شاری دشتی زیبا زیب اس گل آفرین بلوچ آنی بلوچ رحیم امراض عابدہ ہوتابادی ماں پری شانت السلام داتا تے سلام سروتا منی براس انور بلوچ سلامت باتیں مدام شاعت و گل باتیں ملشی بزرائی کے دیمتر ہمارا میسج کتا السلام علیکم عربی بلوچ مدام سلامت باتیں انسان و انسانیت یک انسان یا چی دومی انسان دل پروش بوت کنت بلے چا انسانیت بے بوگی نائند امی واسطہ انسان بس زمین سرا سازوری تو انسانیت زمانگا زندگنت من تی کستر بانک بانڑی ہوستانی سبائے تو بانڑی مارا یاد کھائے تو دیمترے بازارہ مارا میسج روان داتا سنا گل تربتی سنا گل مارا چی تربتا تو دل گوشہ تی باز منتوار کہ تو میں وڑیں کستے نازاندکارن گوش دارے وتی سر سوجم وتی نیکیں واہگاں پما درشان کنے دیمترہ میسجی اتکا ممتاز گوادری نوشتہ سلام استاد انور بلوچا ممتاز گوادری سلام تی سربتا انور بلوچ گوشگان کے پمان چا گوادری الوائے یک کستے کارٹونے دیم بدے تاکہ اس زمستان گوریچن آرا وہ الوائے ورگا گرمی برسی اچھا دیم ترے صوت نمگا مرویں کہ مارا پرماش کو تا عظیم بلوچ یا آسومی بلوچ توارا دلگوش کنے شمی ایک سر پرماشی پورا بھی بچار بچنڈ بگند امنند جی منی عزت مندیں شرف مندیں وش گفتاریں گوشتارو کم یک بری پدا واشت کنے وات سک باز کم میں سلام داتا ہمارا احسان اللہ آسکانی چتربتا تو گوشتا کی دیوان بازو اشم تی باز منتوار کم دلی جوہلان کیا وات سک باز کم میں تو سلام دیکھ لوٹی تو سلام تی سر بوتم بے بخش کے سک باز وات کم میں سلام لالا عربی بلوچ بلشی بزورائی منتی گوار ہوا شبیر چب بلیدہ دعائیں گو اللہ تعالیٰ کے منی برات اسا کا صدر اللہ پاک وش بکا آمین ثم آمین اللہ پاک وش دعا و سلامت بکا انشاءاللہ السلام علیکم من ماسٹر دلجان رضا چاہ تربتا سر رحیم بخش دروت و دراحبات مراکش وطیمہ ٹوت انت میر بہاگ ابن نبی سلام نسیم دکاندار ریڈیو کارندہ گوشتارو کنا مسترین جلوہ و زانت منت فوار مہر پا بہاگ ابن نبیت دل کوتلی چیزی نئی اچھا شام اور مڑا چیسا مراد ایک بری تو پتا ہوں گا ہمرا داری کنگا تی باز منتوار شیرین گل تی پتا میسجت کا تی باز منتوار شیچی عبید مارا انور چراغ گوادری چا گوادرہ نوشتہ دیوان سک باز وشیں گون سر تی انداز باز وشیں تی باز منتوار آگا نمیران بوگ لوٹے زندہ وتی شو کے دابے گوازیں کے مرگا پد
نمیران لیک بے مرگارا مڑاہی گون کا. اچھا اسی چی ابید مارا میسج روان دا تھا آفرین سری کلگی سلام لالا چون ہے تو جوڑے وشے مدام گلو شاد باتیں آمین ثم آمین. تو گشتہ سلام زیبا کلانچی نائلہ کلانچی نصیبہ کلانچی نسیم دکاندار یہ دگا براہ تو گوہار و دس گوہارانو تو سلام دیگ لوٹ تی سلام سر بتا. میسج مارا روان داتا دیم تیرا السلام علیکم من حلیمہ کلانچی تی میسج ات مارا سر بو تی باز منتوار. محلب بلوچ نے بشکت پر میرے سلام لالا عربی جوڑے وشے مدام شاد باتیں غم مگندہ تے مراغش لاجواب تی باز منتوار. یک انسان ہے وتی تو کا غلط فہمی مبید گڑا دیگا مردم کدی ہم غلط نہ سمجھی تی باز منتوار گندلے جوہلان کیا. مریم مہر جان مہر اینڈ ملک جان شما ہمارا دل گوشت شمارا سلوٹ سلام باز کے وحد سک باز کم میں. السلام علیکم مازیب مہر چا گوارکوپا تمہارا دل گوشت باز منتوار گندلے جوہلان کیا. تو شرمنی مہرانی بدل با شم اور مڑا چے زہیب تمہارا دل گوشت باز منتوار. حکیم بلوچے سوت تو لوٹ کو تبل وحد مارا کستے موکل ندیے گائیں مروچی ما یک بطلے ہم گپ گالانی ہم ریا اڑتگا کہ بزوا بزیبو شو بانے سر بستے یا سور بزوا بزیبو شو کوہ سر بستے. مثال ہمیں واسطہ دیکھ بتا کہ ایک زمانہ کی ایک مردی بتا ہی نام بزو بتا اور بزی بتا ہی سجین دنیا پیش داشتا کہ بزانے کے منع یہ چیز آستے یما مردمانی واسطہ پیٹ بھی کہ آہانا کہ چیز دی یا کہ دیگا دولت دی یا کہ دیگا استی یا دیگا انچی چیزی استے کہ مردمانا پیشدارک لوٹا شوکنک لوٹا ایشانا گوشن وط گلا وط ستا وط پیشداروں کی مردم باید ہیں ماچی شنچی مبا اللہ پاک ارکسار بے دی ارکسار بینا کستے عطا بکنا وطی کے رکش مردمانی حیل داری بکنے اما مردمانی کی آنی زند شمے گو ہم گرنچے زندگ بین گندگ بین دیم پا دیم نندگ میں وطی کے رکش مردمانی حیل داری بکنے اما مردمانی کی آنی زند شمے گو ہم گرنچے آہانا شمے